Hamma kasa xush omadi Barda jonim. Красный наш, зеленый общий. Hamma kasa Barda jonim xush omadi. 200 rubl xud 1200 bigirish ma'lumot. Karta bize bak. Ne tale sırf ne oldu? Diğer karta. Sozar mı? Şöyle. Çok ki. بچه هم مرامت کرده 100 روبل خود 1200 بگیرش مرامت میکنه Barda jonim. Ya bir şey çok şaf kolye. Ama da bulduri Barda jonim. Ее bizim ayonu meşhur. Bunu bakacağım sırası başkanı. Hamma kasa Barda jonim xush omadi. 200 روبل خود 1200 bigirish ma'lumot. ده 100 روبل خود 1200 بگیرش معنامات. بچه مرامت کرده 100 روبل خود 1200 بگیرش مرامت میکنم. همه کسا Barda jonim xush omadi. Katit ben. Hamma kasa Barda jonim xush omadi. 200 روبل خود 1200 بگیرش معنامات. Hamma kasa Barda jonim xush omadi. 200 روبل خود 1200 بگیرش معنامات. بچه به جوخ فقط 200 خود 1200 بگیرش معنامات.
رقم 11 ده 11 3 22 4 21 5 10 6 11 7 10 رقم 3 22 açık قدیو شد. اما کسا پرداخت جلو خوش اومده. 200 روبل خود از رو 200 بگیرید مرامت. یک حرکت میکنیم باید جلو 200 روبلی خود از رو 200 بگیرید مرامت. بچه مرامت که 200 روبل خود از رو 200 بگیرید مرامت. رقم 11 2 20 3 22 4 12 5 21 6 20 7 20 رقم 3 22 اشکو خطی ها بردیگه و شد. همه کسا بارده جنوب خوش آمده. 200 روبل خود از رو 200 بگیرید مرامت. بچه مرامت میکن. 200 روبلی خود از رو 200 بگیرید مرامت. یا حرکت میکنیم بارده جنوب یا حرکت میگیریم با جای سر میکنیم. صد روبل خود از رو 200 بگیرید مرامت. رقم 1 31 رقم 2 21 رقم 3 22 4 11 5 20 6 20 رقم 7 10 رقم 1 31 اشکو قطعی شد. بچه مرامت که 200 روبل خود از رو 200 بگیرید مرامت. رقم 1 22 2 10 3 20 14 5 11 6 21 رقم 7 22 اینا وارچه 600 روبلی وارد در اومدن از 3600 بگیرید مرامت میکنیم. یا حرکت میکنیم بالا جنو یک رقم میگیریم با جای سر میکنیم. 200 روبل خود از رو 200 بگیرید مرامت.
رقم 1 20 2 11 3 11 4 23 5 20 6 20 7 20 4 بچه مرامت کم 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 1 11 2 21 3 20 4 11 5 20 6 20 7 22 رقم 7 22 اچکاش همه کسا بارده جانو خوش آمده 200 روبل خود 1200 بگیریش مرامت کن رقم 1 20 2 3 10 3 21 4 11 5 11 6 20 7 11 رقم 2 3 10 hoş بچه من آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده یا حرکت میکنیم بارده جانو همه کسی خوش اومده شیرین 200 روبلی خود 1200 بگیریش من آمده رقم های خیلی شیرین 200 روبلی خود 1200 بگیریش من آمده همه کسی بارده جانو خوش اومده رقم 1
12 ده 20 3 20 4 20 15 6 11 7 22 7 oş. Murçaba film yakdı çor bozum ekna. Ha? Şaştan 600 robot burada. rubl dora. بچه هم علامت که رقمی 356 خالیه 356 تکیده بگیر مادر جنوم منویسیم 200 رو بود 1200 بگیریش علامت 356 مرامت میکنیم مادر جنوم رقمی 356 خالیه 357 357 کیده بگیر مادر جنوم منویسیم 200 رو بود خود 1200 بگیریش مرامت یه حرکت میکنیم مادر جنوم 357 خالیه 200 رو بود خود 1200 بگیریش مرامت بچه مرامت میکنیم 200 رو بود خود 1200 بگیریش مرامت یه حرکت میکنیم مادر جنوم مکسه خوش اومده شیرین 200 رو بود خود 1200 بگیریش مرامت یک قضاوت میکنیم مادر جنوم 200 رو بود خود 1200 بگیریش مرامت یه حرکت میکنیم مادر جنوم 357 خالیه بچه مرامت که 200 رو بود خود 1200 بگیریش مرامت یه حرکت میکنیم مادر جنوم رقمی 357 خالیه 357 کیده بگیر مادر جنوم منویسیم 357 تکیده بگیر مادر جنوم منویسیم 200 رو بود خود 1200 بگیریش مرامت بچه مرامت میکنیم رقمی 357 خالیه
با چی با خوش اومدی اکا سوز خوبی سلامتی ها خوب چیال داره اکا جون رقمی 356 خوله 356 کتاب گیریم بارده جانو منویسیم رقمی 356 خوله 100 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم بارده جانو 357 خوله 357 تا کتاب گیریم بارده جانو منویسیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت بچه ها مرامت میکنیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت بچه ها مرامت میکنیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت بچه ها گده اسمس تا با دلیت کردی یک ده چور اخته اکا بچه ها مرامت میکنیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم بارده جانو 357 تا میگیریم موجه سر میکنیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت بچه ها مرامت میکنیم رقمی 357 خوله 100 روبلی خود 1200 بگیریش مرامت بچه ها مرامت میکنیم رقمی 357 خوله 357 کتاب گیریم بارده جانو منویسیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم بارده جانو 357 خوله 357 کتاب گیریم بارده جانو منویسیم 100 روبلی خود 1200 بگیریش مرامت اکا بازی خونم اکا سر میشه اکا بازی خونه که سر میشه کدام خونه از مرچه سوید گیران بود ساز بود یا کی خسازه
Не, бесали. چی؟ Просто реально چی میزد ایخه بوده اونش. کو؟ رقم 312 хан 11 نه بازی محمد تیوه نیست که خونبا 620 7 11 بچه مرامت میکنیم 200 رو بود خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم برده جونو یا رقم میگیریم بازی سر میکنیم شگم خبر مرچه هم اساس خوبه که جون در کاری در خونه در جوی بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم برده جونو رقم 3 خوندی؟ چی بخورم؟ چه خونجا مرگ بدیت دیگه جا همونجا نیسته بچه مرامت که رقم 3 5 6 7 خولیه 200 روبلی خود 1200 بگیریش مرامت اونجا بود چی؟ مایرا ما بچه مرامت که رقم خورید صدی خود 1200 روبله بگیری شرکت کن یک رقم میگیریم باردن رو بوزی سر میکنیم مرامت کن بچه مرامت که رقم خورید صدی خود 1200 روبله بگیری شرکت کن حرکت که بچه رقم خوری میگیریم باردن رو بوزی سر میکنیم حرکت کن بچه مرامت که رقم خورید صدی خود 1200 روبله بگیری شرکت کن یک رقم میگیریم باردن رو بوزی سر میکنیم حرکت که شیرین لبو جلوی شده اولی بالا بوزی رقم خوری بگی بچه بوزی سر کن بچه مرامت که رقم خورید صدی خود 1200 روبله بگیری شرکت کن لبو جلوی شده اولی بالا بوزی رقم خوری بگی بچه بوزی سر کن
بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. علیکم السلام صفیه. بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. شریدن بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. شریدن یا رقم میگیریم باردارو بوزی سال میکنیم حرکت کن. حرکت که بچه چه رقمی 3567 خوریه دستاد خودی بوزی 1200 روبله بگیری شرکت کن. بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. بچه چه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. یک رقم میگیریم باردارو بوزی سر میکنیم حرکت کن. لگوی جلوی شده بری بلوک زن رقمای خوری بگی بچه بوزی سر کن. بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. بچه مرمت که رقمای خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت کن. 3567 خوریه مرحمت کن. بچه مرمت میکنیم 200 روبله خود 1200 بگیریش مرمت کن. یا حرکت میکنیم مرد جانو رقمای خوری میگیریم بوزی سر میکنیم. شریدن 200 روبله خود 1200 بگیریش مرمت کن. یک قضاوت میکنیم مرد جانو رقمای خوری میگیریم بوزی سر میکنیم. شریدن
100 рубли ход 1200 бигириш марамат ки рақами 356 холия 356 ки дабгир бардаҷоно менависем. 100 рубли ход 1200 бигириш марамат бача марамат ки 100 рубли ход 1200 бигириш марамат ки рақами 356 холия бача марамат мекунем рақами 357 холия я ҳаракат мекунем бардаҷону рақамҳои холия мегирем бо ҷоя сар мекунем 200 рубли ход 1200 бигириш марамат бача марамат ки рақамҳои холиди сади худ 1200 рубле бигириш. бача марамат мекунем 200 рубли ход 1200 бигириш марамат бача марамат ки 200 рубли ход 1200 бигириш марамат бача марамат ки рақамҳои холиди сади худ 1200 рубле бигириш ҳаракат кунед. ҳаракат мекунем бардаҷону 200 рубли ход 1200 бигириш марамат бача марамат ки рақамҳои холиди сади худ 1200 рубле бигириш я ҳаракат мекунем бардаҷону рақамҳои холия мегирем бо ҷоя сар мекунем ҳама каса бардаҷону хуш омадед 200 рубли ход 1200 бигириш марамат ки рақами 357 холия
بچه ها مرامت که رقم خولی حرکت میکنی مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن. یا حرکت میکنی مردا جانو 200 روبل خود 1200 بگیریش مرامت کن. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن. حرکت میکنی مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن. یا حرکت میکنی مردا جانو رقم رو میگیریم بجای سر میکنیم. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن. رقم 3567 خوله. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت کن.
بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت. حرکت میکنیم مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه ها مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یه حرکت میکنیم مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. حرکت میکنیم مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. حرکت میکنیم مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. حرکت میکنیم مردا جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه ها مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. چی باید چکنه این رفته بودم نمیدارم ها بودم نمیدارم.
Sıra kasmayı. Hı? Sıra kasmayı. Jak działa? Yok. Şey. Hangi cahil o? Hı? Hayır, hangi cahil? حرکت میکنه مرد جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت حرکت که بچه 200 روبلی خود 1200 بگیرش مرحمت میکنه رقم 3567 خلیه چی میره؟ بچه ها مرحمت میکنم 200 روبلی خود 1200 بگیرش مرحمت یه حرکت میکنم مرد جانو یک رقم میگیریم بوجه سر میکنم شروع 200 روبلی خود 1200 بگیرش مرحمت Grif düşme firma. Ki? Sadece ya hocam bakma. بچه ها مرحمت که 200 روبلی خود 1200 بگیرش مرحمت Bilmem merak ki. Çay. بیا میری Kızım. بچه ها مرحمت که 200 روبلی خود 1200 بگیرش مرحمت رقم 3567 خوره مرحمت میکنم مرد جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت رقم 3567 خوله مرحمت میکنم مرد جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت یه حرکت میکنم مرد جانو 3567 خوله 3567 تکیده بگیر مرد جانو مینویسیم بچه ها مرحمت که 200 روبلی خود 1200 بگیرش مرحمت بزیبا یه حرکت میکنم مرد جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت 200 روبلی خود 1200 بگیرش مرحمت یه حرکت میکنم مرد جانو یه رقم میگیریم بوجه سر میکنم
بچه مرامت بکنیم 200 روبل خود 1100 بگیرش مرامت کن 3 5 6 7 خوله مرامت بکنیم رقم 3 22 5 20 6 22 7 11 مرامت که بچه 200 روبل خود 1100 بگیرش مرامت کن رقم 3 20 5 22 6 12 7 20 حرکت میکنیم مالدا جانو 200 روبل خود 1100 بگیرش مرامت کن بچه مرامت که 200 روبل خود 1100 بگیرش مرامت میکنیم رقم 3 20 5 11 6 20 7 22
یه حرکت میکنیم بارداجانو رقمش 357 خالی 357 کیدا بگیر بارداجانو منویسیم 200 روبلی خود 1200 بگیرش مرامت یه حرکت میکنیم بارداجانو یه رقم میگیریم با جای سر میکنیم شروع نه بچه ها مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیرش مرامت حرکت میکنیم بارداجانو 200 روبلی خود 1200 بگیرش مرامت حرکت میکنیم بارداجانو 200 روبلی خود 1200 بگیرش مرامت بچه ها چون مرامت که رقم خوری دستادی خود 1200 روبله بگیری شرکت که شرینر یا رقم میگیریم بردارو باز یا سر میکنیم حرکت بچه ها مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیرش مرامت یه حرکت میکنیم بارداجانو 200 روبلی خود 1200 بگیرش مرامت میکنیم بچه ها مرامت میکنیم رقم 357 خالی 357 تکیده بگیریم بارداجانو منویسیم 200 روبلی خود 1200 بگیرش مرامت که همه کسا بارداجانو خوش اومده بچه ها مرامت میکنیم رقم 357 خالی حرکت میکنیم بارداجانو 357 خالی 357 تکیده بگیریم شروع نار منویسیم
حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت کن. بچه مرحمت که رقم خولی 200 خودی بازی 1200 روبلی بگیریش حرکت کن. بچه مرحمت میکنیم رقم 3567 خوله. بچه مرحمت که رقم خولی 200 خود 1200 روبلی بگیریش حرکت که کدومی نمیست. و علیکم السلام خوش آمد یک دنگره 36 یک دنگره رقم 57 خوله. مرحمت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیرش مرحمت میکنیم. سوز تینجی برای سلامتی خوبه چیل داری شیر پلنگ. میشه سوز میشه شکرونه خدا برات شتیم همجا ها کده. حرکت میکنیم برادر جانو در رقم خوله رقم 57 رقم 57 تکیده بگیرم 200 روبلی خود 1200 بگیرش مرحمت. یک ازود میکنیم برادر جانو 200 روبل خود 1200 بگیرش مرحمت. ها که بچه 200 روبلی خود 1200 بگیرش مرحمت میکنیم. در رقم خوله رقم 57 رقم 57 تکیده بگیریم شروع نرم می نویسیم 200 روبل خود 1200 بگیرش مرحمت. بچه مرحمت که رقم خولی 200 خود 1200 روبلی بگیریش حرکت کن. بچه مرحمت که 200 روبل خود 1200 بگیرش مرحمت میکنیم. یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم بجای سر میکنیم شروع نرم. رقم 57 خوله مرحمت میکنیم 57 تکیده بگیریم 200 روبل خود 1200 بگیرش مرحمت. رقم 5 20 7 21 حرکت میکنیم برادر جانو در رقم خوله رقم 57 57 تا بگیر شک حرک بچه 200 روبلی خود 1200 بگیرش مرحمت. رقم 5 22 32 رقم 7 20 بچه مرحمت میکنیم در رقم خوله رقم 57 57 تکیده بگیریم 200 روبل خود 1200 بگیرش مرحمت. یا حرکت میکنیم برادر جانو 57 خوله 200 روبلی خود 1200 بگیرش مرحمت. بچه مرحمت میکنیم رقم 57 خوله 57 تکیده بگیریم در رقم خوله رقم 57
بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو در رقم خود رقم 57 رقم 57 تکیده بگیرم 200 روبل خود 1200 بگیریش مرامت. یک قضاوت میکنیم بردار جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت. رقم 57 تکیده بگیریم بردار جانو منیشیم 200 روبل خود 1200 بگیریش مرامت. در رقم خود رقم 57 رقم 57 تکیده بگیرم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه مرامت میکنیم در رقم خود رقم 57. بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو رقم 57 خالیه 57 تکیده بگیرم 200 روبل خود 1200 بگیریش مرامت. یک قضاوت میکنیم بردار جانو 57 هم میگیریم برجه سر میکنیم شروین 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 57 خالیه در رقم قبل رقم 57. رقم 57 تکیده بگیریم بردار جانو منیشیم 200 روبل خود 1200 بگیریش مرامت. بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت. در رقم خود رقم 57 رقم 57 تکیده بگیریم بردار جانو منیشیم. بچه مرامت که 200 روبل خود 1200 بگیریش مرامت.
یه حرکت میکنیم برادر جانو در رقم خونه رقم 57 رقم 57 تکیده بگیریم دست رو بود خود 1100 بگیرش مرامتی اینا اه، اینا حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1100 بگیرش مرامتی حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1100 بگیرش مرامتی بچه مرامت میکنیم 200 روبلی خود 1100 بگیرش مرامتی بچه مرامت میکنیم 200 روبلی خود 1100 بگیرش مرامتی یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم بچه مرامت میکنیم 200 روبلی خود 1100 بگیرش مرامتی یه حرکت میکنیم برادر جانو در رقم خونه رقم 57 بخشن ناموشه خریده اینا نه خریده چی نوشته نه وای باز کنم خریده بچه مرامت میکنیم 200 روبلی خود 1100 بگیرش مرامتی
بچه ها منامدی که 200 روبلی خود 1200 بگیریش منامدی یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بجای سر میکنیم شریان 200 روبلی خود 1200 بگیریش منامدی 50 کیدا بگیریم برده جانو منوشیم 200 روبلی خود 1200 بگیریش حرکت که بچه یک از اول میکنیم برده جانو 200 روبلی خود 1200 بگیریش منامدی کمان چهر دگ اینجا باشه حق نظره کد دگ اینجا باشه حق حرکت میکنیم برده جانو 200 روبلی خود 1200 بگیریش منامدی ده رقم خوده رقم 57 رقم 57 تکیده بگیریم باید جانو منوشیم رقم 520 722 رقم 722 اشکوش چاو بچه ها منامدی که 200 روبل خود 1200 بگیرش منامدی که رقم 520 711 بچه ها منامدی که 200 روبل خود 1200 بگیرش منامدی رقم خله رقم 57 رقم 57 تکیده بگیریم باید جانو منوشیم 200 روبل خود 1200 بگیرش منامدی رقم 5 21 7 21 حرکت که بچه 200 روبل خود 1200 بگیرش منامد میکنیم رقم 57 تکیده بگیریم باید جانو منوشیم 200 روبلی خود 1200 بگیرش منامدی بچه ها مرامت که 200 روبل خود 1200 بگیرش منامدی یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بجای سر میکنیم شروع نه 200 روبلی خود 1200 بگیرش منامد رقم 5 20 رقم 7 20 بچه ها منامد که 200 روبلی خود 1200 بگیرش منامد رقم 5 11 7 21 رقم 7 رکیده بگیم باید جانو منوشیم 200 روبلی خود 1200 بگیرش منامد حرکت میکنیم باید جانو 200 روبلی خود 1200 بگیرش منامد رقم 5 11
рақами 20. бача марҳамат кирди 100 рубли худ 1200 бигириш марҳамат. бача марҳамат дикем 200 рубли худ 1200 бигириш марҳамат. я ҳаракат мекунем бардаҷону я рақам мегирем бо ҷои сар мекунем шерина. ва алейкум ассалом. ака эркин хуш омадӣ акаҷон. каки луди 57 ака эркин ака. сози хуби акаҷон. саломатиёт хубай чиёл дорӣ аканя. ти живой брат. 57 ака эркин. ака мурча ҳасти амҷа акаҷон. мурча 124 37 ака дангара ҳасти амҷада акаҷон. хуш омадӣ акаҷон. 500,000 приз мондагем бардаҷоно. так што газават мекунем шерӯйнар. 500,000 приз мондагем комеки то шави соли нава 25 та туз мехапа оши шава мурча 3 туз қабидагия. ака манучер дыта. так што ака эркин газават ки акаҷон. шинохти бодари манучерм ака. канали манучер так што акаҷон. аҳака 400 рубл ака эркин ака мепарта акаҷон. ҳамада бумбори бардаҷон. опақа ака эркина кулуҷ бите. рақами 124 мурча. рақами 36 ака дангара 400 дори акаҷон. рақами 57 ака эркин ака. суме парто акаҷон. комезад бардаҷону 1200 ошава ҳамада бурдбори шерӯйна. суме ака эркин меаш ҳамолвори картара мекафона. мурча ҳасти эфида мурча. так што бардаҷоно ҳоли вақта ба 25 та туза 500,000 ҳами коме мезана шеринар. 500,000 оши бадана шава. якм божӣ бардаҷоно. ака эркин ҳасти эфирда брат. о акаҷон тамом. раис аби раис комезад бардаҷоно. значит ака эркин мешини акаҷон 400 дори брат. комезад 1200 шава. рақами 1 10 та. рақами 2 11 та. рақами 3 11. рақами 4 12. рақами 5 20. рақами 6 11. рақами 7 11. и чӣ гап шид? 11 11.
12 11 11 10 рақами 5 ака Эркин Шеринар ба 20 очко акаҷон Ошичава. Як чанды? Рақами 11 ба 20 очко акаҷон Ошичава. Мерем дальше. Раис пахтора. ба 20 очко акаҷон Ошичава. Мерем дальше. Раҳмат. Зинда боши акаҷон. 500,000 приз мондагем ака Эркин. Так что акаҷон в курсе боши. Шинохти нашинохти принта 04 будем ку 04 08. ҳазор дусад акаҷон Ошичава Эркин ака. ҳамада бурдборӣ бардаҷон. Так что барои 500,000 газават мекунем шеройна. ака ману чел чотанаш Шарипов. Зинда боши акаҷон Шерина. Зинда боши акаҷон. Баъди 500,000 акаҷон призои хеле грандиозный. То шави соли нава 500,000 мақсад коме 25 та туз бихапа акаҷон 500,000 метемуш. Баъди ӯ Шеринар абишни тринкара 1000 рубл мекунем. 3 та туза 5000 боло 6-10,000. Так что газават ки акаҷон. 1-4 мурча мешини акаҷон 600 барежда тире. Рақами 36 акай Данғара мешини 0 акаҷон. 57 акай Эркин мешини чанд сум? 1200 сум дори акаҷон. Ҳамада бурдборӣ. Рақами 1 31. Рақами 2 20. Рақами 3 22. Рақами 4 10. Рақами 5 20. 6 20. Рақами 7 21. Рақами 1 мурча 31 очко хати Ошичава. Мерем дальше бардаҷон. Ака Данғара пафтор боши менависем акаҷон. Пас боши менависем Шерина. Пафтор пас менависем акаҷон. Пафтора чи? Ка Данғара 400 мепарте бра. Ома. Значит Данғара мешини 0 акаҷон. Акай мурча мешини акаҷон 1200. Акай мурча мешини 0 акаҷон. Акай Эркин мешини 800 дори акаҷон. Акай Данғара мешини 0 хидид. Комезад 1200 омада бурдборӣ. Рақами 1 21 2 10 3 22. Рақами 4 10 5 21 6 10 7 12. Рақами 3 22 очко хати Ошичава Акай Данғара. Мерем дальше бардаҷон. Ака о ака Эркин бозӣ мекард. Кому ака? Як де 4 мурча мешини 600. Акай Данғара мешини акаҷон худуд 800 рубл дори. Акай Эркин мешини хитам 800. 400 дора? 400 дори акаҷон. Комезад 1200 шава. Рақами 1 20. Рақами 2 21. Рақами 3 10. Рақами 4 20. Рақами 5 22.
6 20 7 20 рақами 5 акай эркин оша чава акаҷон 22 очко хати шерпава мерем далиши бардаҷоно Мурча худат мешне 1200 тире, акай дангара, акай худат 400 булдори. Акай эркин акаҷон 1200 худат дори. Фарид мегӯяд фаҳмиди ҷошида. фарид комеҷад бардаҷоно 1200 ҳамада буд бори рақами 1 21 рақами 2 10 рақами 3 21 рақами 4 10 рақами 5 21 рақами 6 11 рақами 7 12 бача марамат ки варача 12 11 10 марамат ки варай 3 сума мурчара я бинавис акай Ия би 40 одам дора карта кашида наметунам. акай мурча ҳастиам ҷад акаҷон 2 4 палебон медро акай эркин рақами 7 палебон медро я рақам монда рақами 6 600 рубли вара даромадан 3000 вигириш марамат ки акай эркин ҳастиам ҷад акаҷон рақами 7 акай эркин рақами 7 акаҷон вара дорасум Окей? эркин 1200 дора. я рақам холе рақами 6 рақами 6 акида бигирам 600 рубли вара даромаданай 3000 вигириш марамат ки бача як рақам холе рақами 6 рақами 6 акида бигирам бардаҷоно менависем 600 вара даромадан 3000 вигириш марамат ки бача марамат ки я рақам холе рақами 6 чӣ шуд варашид акаҷон вараш сесимаш дагай рақами 7 даровардам акаҷон медрои правилно акаҷон я рақам холе рақами 6 акаҷон вара акаҷон 600 рубли вара даромадан 3 сум вигириш акаҷон сум дорам ҳо акаҷон 1200 сум дори акаҷон рақами 7 бидрои акаҷон я рақам мемона рақами 6 мурча даги ҷои 6 холиай 3 сум вигириш акаҷон бугӯи ҳардуша бигинаш окей бугӯи 6 биги 6 мегирам дака як рақам холе рақами 6 600 рубл вара даромаданай 3 сум вигириш акара як кулиш я рақам холе рақами 6 рақами 6 акида бигирам
نیست چطور ولید میکنم اسمش یا رقم خلی رقم 6 دنگره چند سوم داره 400 اکا دنگره 200 میپرته اکا جون شرینا 6 همه گیریم 200 سوم اکا جون مینوس میشه شرینا تماشا که نظری 6 بگیرد نوی کمیزد 3 سوم اوشو شوا همه بود بوری برده جونو کمیزد 3 سوم اوشو شوا همه بود بوری برده جونو کمیزد 3000 اوشو شوا 500,000 رایود مونا میگروده تکشتو حرکت که مورچه همیجا باشه یا آواز که به رقم تا برد رو وردگی نصیبی کمی باشه اوشو شوا 3 سوم مورچه شانسون رقم 1-4 مورچه میشینی اکجان 2400 سوم رقم 3-6 اکای دنگره میشینی اکجان 200 سوم مینوس رقم 5 اکای ارکین میشینی 600 روبل داری اکجان کمیزد 3000 روش شو رقم 1 11 تا رقم 2 20 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 21 تا رقم 6 20 تا رقم 7 20 تا بچه مرامت که برا 20 همه 20 تا پرید کراچه 2 تا 21 4 و 5 برا 4 و 5 برا برادر جونو 1,500 برا در اومدن 9000 بگیریش مرامت که بچه رقم 1-2 پلوبامو مورچه میدرویا 1,500 برا در اومدن 9000 بگیریش 1,500 برا در اومدن 9000 بگیریش 10 نفر برادر جونو اینا بازینگرا اومدن چی 7 پاس قبول اکا جون 7 پاس باشه 3-6 7 خولی اکای حق نظر افیدا باشین اشیر بالان رقم خولی ورچا 1,500 برا در اومدن 9000 بگیریش مرامت میکنی برادر جونو 3-6 7 خولی برادر جونو 26 داد نمیکنیم شیری نه 10 نفریم همی ورزم باشی شمال وری بدرو اکا جون ندرو شیری نه ده هر دش میکشم دلشی بوزی آبیش نمیریم اکا جونو بوزی را خرگ نمیکنیم شیری نه 3-6 7 خولی این اورا یگون کجلانی باشه اکا دنگره 3-6 ندرو اکا جون پس بنویس یا که بدرو اکا جون بگو میدرم رقم 3-6 7 مینویسیم برادر جونو 1,500 برا در اومدن 9000 بگیریش مرامت که شکم 5 دنگره 3 و 6 5 اکا ارکینه هیچ کنه درو برادر جونو 26 داشت نمیکنیم شیری نه 26 داد کدنش به معنی میشه 4 مورچه رقم 5 اکا ارکینه کارتر ده هر دش میکشم اکا ارکین چی گفتی اکا جون روزی اکا شیر پلان روزی باشی اکا جون یا اوکی بنویس اکا کارتر ده هر دش تقسیم کنیم کمیزه 3 سوم شوا رقم 4 مورچه رقم 5 اکای ارکین کمیزد 3 سوم اوش شوا رقم 4 20 رقم 5 11 رقم 4 با 20 اچکو اوش شوا مورچه 20 اچکو خطی اوش شوا برا
میریم دلشی برادر جانم. اکه دنگرم می نوشیم اکه جان. پفتور پس شیرینر می نوشیم. درخم اکه دنگرم می نوشیم. پس برد. تمام گب نیست اکه جان. خوش آمدی شیرینر. در رقم خوله رقمی 3 و 6 رقمی 3 و 6 اکیدا بگیرم 200 روبلی خدای 1200 بگیرش مرامت که برادر. در رقم خوله رقمی 3 و 6 200 روبل خود 1200 بگیرش مرامت میکنیم برادر جانو. 6 7 نفریم برادر جانو. بعد تماشا رقمو پر نمیشه. در رقم خوله رقمی 3 و 6 رقمی 3 و 6 اکیدا بگیریم برادر جانو می نویسیم. در رقم خوله رقمی 3 و 6 200 روبل خود 1200 بگیرش مرامت که برادر. 500,000 پریز موندگیم تکش تو گزاوت میکنیم برادر جانم. 200 روبلی خود 1200 بگیرش مرامت که. رقمی 3 و 6 اکیدا بگیریم برادر جانم می نویسیم. یا حرکت میکنیم برادر جانم. 3 و 6 خولیه لوبو جلوشین مرامت که بچه. در رقم خوله رقمی 3 و 6 بگی بچه 3 و 6 سمیله زدی جوش ده سومتا قبول کن. در رقم خوله رقمی 3 و 6 رقمی 3 و 6 اکیدا بگیریم برادر جانو می نویسیم. یا رقم میکنیم برادر جانو. در رقم خوله رقمی 3 و 6 3 و 6 بگی بچه سمیله گزاوت میکنیم. 200 رو به خود 1200 بگیرش مرامت میکنیم برادر جانو. هر شکست تماشا کرده سای روزا افیر تمای سر بخواه مردم می نویسنه. از خواب تیموی برای از خواب تیموی برای گفتن از خواب تموی با بچه مرامت میکنیم. در رقم خوله رقمی 3 و 6 رقمی 3 و 6 اکیدا بگیریم برادر جانو می نویسیم. 200 رو به خود 1200 بگیرش مرامت رقمی 3 21 6 11 حرکت میکنیم برادر جانو. در رقم خوله رقمی 3 و 6 200 روبلی خود 1200 بگیرش مرامت میکنیم. در رقم خوله رقمی 3 و 6 ها بچه 3 تحتوز 500,000 موندگیم. این مردم دوی لودی. در رقم خوله رقمی 3 و 6 رقمی 3 20 6 20 حرکت میکنیم برادر جانو. 200 رو به خود 1200 بگیرش مرامت رقمی 3 را بگیر. تمام اکای کامل تا ایدی نباید بازی میکردی شیرینه. ایدی سون باید میبارتفتی. ایدی نباید خود شیر پلنگ سون باید میپافتی چوتا. تمام سومت بیا برادر جان. رقمی 3 را میگیرم. شمال رو بدر سوم پارتو. تمایی دخولی نکنه کی. سوم پارتو برادر رقمی 3 را میگیرم. در رقم خوله رقمی 3 و 6 200 روبلی خود 1200 بگیرش مرامت رقمی 3 21 رقمی 6 11 بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت یا حرکت میکنیم برادر جانو. 200 روبلی خود 1200 بگیرش مرامت در رقم خوله رقمی 3 و 6 200 روبل خود 1200 بگیرش مرامت رقمی 3 و 6 اکیدا بگیریم برادر جانو می نویسیم. 10 نفر برادر جانو. 200 روبلی خود 1200 بگیرش مرامت یا حرکت میکنیم برادر جانو. رقمی 3 و 6 هم بگیریم بازی سر میکنیم.
در رقم خوله رقم 36 رقم 322 6 10 حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیرش مرامت یا حرکت میکنیم برادر جانو یا رقم میگیریم بجای سر میکنیم شیرین 200 روبلی خود 1200 بگیرش مرامت در رقم خوله رقم 36 رقم 311 6 20 بچه مرامت که 200 رو بود خود 1200 بگیرش مرامت یا حرکت میکنیم برادر جانو در رقم خولی های 200 روبلی خود 1200 بگیرش مرامت یا حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیرش مرامت در رقم خوله رقم 36 رقم 36 اکیده بگیرم شاشا بگیرم نوی شش بگی بچه در رقم خوله رقم 36 حق بچه در رقم همه گیریم شمال باری نه وقت دو نداریتم نه در رقم خوله رقم 36 دوماز شد جاوی پار بگم نداروی اوکی نگو بچه چه مرامت که رقم خولی دستادی خود 1200 روبلی بگیریش حرکت که شدی ندی رقم میگیریم باردارو بوزی از سر میکنیم حرکت لبو جلوی شده بری بلوک زن رقم خولی بگی بچه بوزی را سر که 3 و 6 خولی مرحمت که بچه رقم 3 رقتی 6 میگیریم باردارو ما بوزی را سر میکنیم حرکت که لبو جلوی شده بری بلوک زن رقم خولی بگی بچه بوزی را سر مرحمت که بچه رقم خولی دستادی خودی بوزی 1200 روبلی بگیریش حرکت که بچه ها چه مرامت که رقم خولی دستادی خود 1200 روبلی بگیریش حرکت که 3 و 6 خولیه یک قضاوت میکنیم در رقم دیگر هم میگیریم باردارو 5 نفر رفیق تماشا کردیم بازی را سر میکنیم حرکت که دستادی خودی بازی 1200 روبلی بگیریش حرکت بچه ها مرامت که رقم خولی دستادی خودی بازی 1200 روبلی بگیریش حرکت که بچه ها چه مرامت که رقم خولی دستادی خود 1200 روبلی بگیریش حرکت که شیری نری رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که لبو جلوی شده بری بلوک زن رقم خولی بگی بچه ها بازی را سر مرامت که شیری نه رقم خولی دستادی خودی بازی 1200 روبلی بگیریش حرکت که یک قضاوت میکنیم بچه ها چه رقم خولی میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که میکنی ده کارتا را خیلی کرد برا بکشم
بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که شیرینر یک رقم میگیریم باردارو بوزیر سر میکنیم حرکت که رقمی 36 خولیه بچه 36 بگی بوزیر سر نشی بوزیر ایخی تماشا نکه با تماشا کار بد نمیشه با تماشا هیچ کار برو نمیگیره حرکت که شیرینر بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که مرامت که بچه چه رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که یه رقم میگیریم باردارو بازی سر میکنیم حرکت که بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که
بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو با زیر سر میکنیم حرکت که لوبا جلوی شده بری بالا گذار رقمای خولی بگی بچه با زیر سر سه و شش دکم که منو چرخ شما دی اکا جون سلام علیکم 800 و علیکم سلام اکا جون باز میبینیم اکا این روز چوتا تیشینا رحمت اکا جون میشه خود سازی خوبی تنجی همین اخونو را منیکور میکنه ولد نمیشه کرده استون بیده نبارم اخونو رو چسبونم اکا منچه سلام علیکم سوزی خوبی اکا جون سلامتی ها خوبای چیل داری اکا نیا بیا کن رقم 1 2 4 اکا میشینی 0 3 و 6 اکا منوچه اکا جون خود 400 روبل داری 5 اف اکا ارکین 100 روبل خود داری اکا کدوم میزنه بارو دارو اوشوا رقم 1 22 رقم 2 10 3 بته اسپا بته 20 رقم 4 بچه 3 توز نبرماده 21 رقم 5 20 رقم 6 اسب 11 رقم 7 21 رقم 1 22 اچکو خطی اوشد شوا کی مورچا چه چوکاده اکا منچه سوز خوب را جون چیل داری شرینار مورچا اوش چوا کارتر عملیش کرده اکا ارکین همجای اکا جون سوزی خوبی برم میشه الحمدلله اکا جون خود سوزی خوبی سلامتی و چی حال داری اکا نیا میشه بار بهترین اکا جون بهترین اکا برنجا شتیم ها کده اکا ارکین در اومدش مگزاوت کرد ای 500,000 ناف کورسی شید با فیلم که دلشی گزاوت میکنه ارکین اکا میگه ناف شناختم کن مورچا میشینی 600 روبل داری که 500 نه شماره میزده باشیم که 500,000 را میزده باشیم خیلی اکا منوچه میدونی که اکا گاز نادا держать گاز اینم مورچا 3 رقم گزاوت کدسته مورچا میشینه 600 نکه دینه نخبیده سه روز دروشی این سه روشه این روز 3 روزه مورچا توز نخبیده همه برده جونو شما شخوندم کمه میزنه 1200 قوش شوه رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 بچه مرامت که ورچه 600 روبلی وارد در اومدن 3600 بگیرش مرامت که مورچه را بگو بدر رقمات از صحیبی که آخی 4 دو پلوبوم و اکه مورچه مدرویا رقم 5 اف اکه ارکین اکه جون وارا مدرو شرینر می نشیم 5 اف اکه ارکین رقم 3 اکه منوچر با فیلم تختم مدرویا کنه رقم 5 اف میمونه ارکین اکه جون می نشیم 600 رو پاس گاب نیست اکه جون اکه ارکین 600 روبلی وارا در اومدن 3600 بگیرش ماسون ندارم گاب نیست اکه جون
ҳар дада картара мекашам. Чӣ гуфтӣ ака? ҳар дада картара мекашам акаҷон. Ака Эркин зинда бош акаҷон, раҳмат барои бозии чер ина. Окей. Тамом ака, намис як 6 да картара мекашам. Комеда ошо. Рақами 1 мурча, рақами 6 ака манучер комезад 1200 шава. Рақами 1 11 та. Рақами 6 3 та қамба ошу чава акаҷон. Акай манучер 3 та дама шери нарошу чава. Давара намеоям хеле ака хоматиш роз шава бугу. Ҳа акай манучер даварои калонам хеле намео хомати ака роз шава букамта. мерем хадалши ди рақам тагда холе рақами 57 мурча пафтора 36 ака манучер 57 холе ина 57 ягон кас боша марамат ки бача. ди рақам холе рақами 57 рақами 57 та кида бигирам 3 та тена меомад. Натури 3 та тена меомад бо девонаи бад мешид. Карта навай акаҷон, яке мебини меои ака. Карта навай. Якум бозӣ да уишка дабдум ака. Так что пешай, может меои. ди рақам холе рақами 57 бародарҷоно 5-6 нафарем шероинар ягон ка жалани дошта боша ина марамат ки ди рақами холеи 57 57 та кида бигирам шероинар менависем. ди рақам холе рақами 57 200 рубл худ 1200 бигириш марамат. Набарда шояд. Ака ханзад. Афилом газыш тамом шид. Ҳафт акай манучер 3-6 акай манучер я рақам холе рақами 5 рақами 5 акида бигирам бардаҷоно менависем. як рақам холе рақами 5 ина ягон ка жалани дошта боша марамат ки 5 буги бача биҷоғ. як рақам холе рақами 5 набоша я сумон бира. тамом гап нест ака. 5 маҳкам мекунам картара мекашам. Ясум бигириш. ирӯз наоборот бояд бозӣ нормали шава не ака. Понедельник. Ё ҳама кор дорам. ина се картае ки бозӣ да нест. мурча чанд сум? тамом гап нест акаҷон. 0 акай мурча мешини 0 брат. Акай манучер мешини 600 рубл дори брат. комезад бародарҷоно 1000 рубл ошава. рақами 1 20 та 2 20 та 3 23 та рақами 4 20 та 5 11 та 7 21 та
рақами 3 ака манучер 23 очко шичава. 23 очко шичава. мерем дальше бародарҷоно. Конечно, ҷои 500 000 яка 1200, конечно, интересный нест. як ду се ина сета карта ки бозӣ данес ягон ка желание дошта боша рақами 5 холия мурча мешини 600 сум минус ака манучер мешини 1000 дори акаҷон комезад бардаҷоно 1000 рубл оши шава рақами 1 21 та рақами 2 11 та рақами 3 22 та рақами 4 20 та рақами 6 11 рақами 7 30 та рақами 7 30 очко шичава ака манучер як ду се мурча мешини 1200 сум ака манучер мешини 1400 сум дори брат комезад 1200 шава рақами 1 11 рақами 2 11 рақами 3 10 рақами 4 12 рақами 5 20 рақами 6 20 7 11 рақами 6 ва 20 очко ака манучер ошичо мерем дальше як ду се акай мурча як ду 4 мешини акаҷон чанд сум 1800 сум минус акаҷон акай манучер мешини 1800 дори брат комезад бардаҷоно 1000 рубл ошишавар комежалани дорена марамат ки рақами 1 холия рақами 1 22 та 2 20 та рақами 3 11 та рақами 4 11 рақами 6 20 рақами 7 20 рақами 1 мурча ошава як ду се
акамон чер мешини 1400 сум дорем, мурча мешини 1400 минус брат. Ко мезад 1000 сум ош. Рақами 1 20 2 20 рақами 3 10 рақами 4 11 рақами 6 20 7 32 рақами 7 ош 4 32 очко. Че? Сивдра гуфти акаману чер. Як да се рақами ки бозида нест. акаману чер мешини 1800 сум дори брат. Акай мурча мешини 2000 минус. Ко мезад 1200 дош. Рақами 1 21 2 11 3 20 4 31 6 10 7 20 рақами 4 31 очко 4 500,000 приз мондагем бардаҷону ҳаракат мекунем. Я рақами холӣ айна ко межалани дорам марамат ки рақами 5 бигир. як ду се мурча мешини 1600 сум минус. акаман чер мешини 1400 дори. ко мезад бардаҷону 1000 рубл ош. рақами 1 11 2 20 3 20 4 22 6 20 7 22 марамат ки бача барача. картара да ҳар дутон мекашем. Чӣ гуфти ака? 4 ҳафта картара мекашем. ко мезад оши шавам. ясм тамом ака. мурча гапҳо ҳаму гап. рақами 4 20 рақами 7 21 ака манучер 21 очко акаҷон оши чава 1000 рубл мерем дальше. ном дар иҷо ҳай ховай дав хона ховай манучер на устун бедориш кунам ки саҳар хати ҷои рафта будай бега омад. баъд эпир штем дар хона плейстейшн зада ака о саҳар хати ман хов рафтам аги ҷои рафт ба фирм бега омад. чи дига каналтон кор накардеса? Не ака дига канало кор накардес ҳами якта
Я табоша ака мақсад ки нормали боша чо мекини 1200 мурча 1400 акам. 1400 1400 ака манучер дори 2200 мурча ҳам я тара ака нормали кунем бахват кунем чо мекини ака бисёрош хела бозингаро дига хчона гум мекунанд акҷо бӯшкина ҳам я табоша 4-5 та игрок даст тоини боша ба худо ку ака ҳамун игрок ҳам кайф мекуна гуфти апоки ман задум ку ҳози 1000 сум зад ку Значит 1800. 1800 дори акаҷон бахшиш комезад 1000 шавад рақами 1 12 рақами 2 20 рақами 3 10 4 31 6 11 рақами 7 22 4 шавад 31 мурча Erkinaка чота газаваду хана кадака манучер чи ба? О, ака кам бозӣ мекунад чи? Ҳа? Як, ду, се. Чӣ мегӯяд ки манучер иншалло ин канал бахват мешавад. О, ака инами майда оли пага ака бо не уда дига канал бозӣ дора. Фаҳмо ака. Ҳоли ака майда абед сараш метем хиткади ака соати 1-2 мақсад ки бозӣ майда рафтан бигирам. Мурча мешина 1800 сум минус ака манучер мешина 1400 дори комезад 1200 дош рақами 1 дар 2 ош 3 21 4 11 6 21 7 10 12 2 мурча ош 3 валет баъд чанд каса гуфтум мегӯям дери баъд сар метан канал. Шуморо Барвақт сар будем мишкана додам. ҳамон ака барвақт сарш метем акаҷон. О, фаҳмидим акаҷон. Ай пага ака барвақт сарш метем ширина. Ҳам бозингаро сухан кунанд чӣ бане. Як, ду, се. Мурча мешини 1400 сум. Ака манучер мешини 1000 сум дори ака. Манучер 1200 се рақам дора 600 рубл мешина. Мешина чанд сум? 600. 1000 рубл вигришна 600 ходша 400 плюс мешава. 1800 буд 900 ин 1100 1200 600 шуд. Боз мешина 600 ром бо 400 рубли минусиш кардем. Хитки 3-4 кон акара 400 рубли бо хел кон сер. Комезад бардаҷоно ошава. Рақами 1-11 2-20 3-20 14 6-22 7-11 рақами 6 ошичава ака манучер
مردم آموخته کردن در کره 100% اکا جان 100%. اخی بازی اکا نمی لوبو جلایشی همی کمی دامی کلش تگه میدونه که چه خیلی همی 5-6 بازیگر باشه بس هست. یک دو سه چانسون از اون 800 مینوس اکنم شد از اون. مورچه دست نه سه رقم دارم 1400 کم بدوش اکا مورچه میشینی دستم اکا جان اکا منوچر میشینی 1000 سوم داری اکا کم ایزاد بردار جانو اوش رقم 111 220 310 423 15 16 17 رقم 423 اشکو خطی اوشی چاو یک دو سه مورچه میشینی 1600 اکا منوچر میشینی 400 داری اکا جون کم ایزاد بردار جانو اوشو رقم 122 220 3 12 14 6 20 رقم 720 رقم 122 اشکو خطی اوشو Zır bana sağladın ha. Şöyle patladı beni yaptı. وای подруга она сама сейчас это дура мадата о ака сейчас это дура худо так ака манучер мешини 200 ака ҷон минус мурча мешини 1200 ака 1 2 3 ком эҷод бар даҷоно 1000 рубл ошава рақами 1 10 рақами 2 20 3 10 4 23 рақами 6 11 рақами 7 22 рақами 4 23 ашко хати оши чава мурча тамом акаҷон гап нест брат بچه منو 3 5 6 7 خولیه بازم سختش میکنه تمام گپ نیست اکا جون любое время اکا جون تمام اکا Uch, hadi ki ya. Faz hadi videomu kanalda. بچه مرامت که رقمی 3 5 6 7 خولیه любое время до дару дамиҷая так что ака
مرحمت میکی مردا جون 200 روبلی خود 1200 بگیریش مرحمت. یا حرکت میکنم مردا جون 3567 خلی 3567 تکیده بگیر مردا جون منویسین. ببری افت سوز بگم تابیم دو تنگیز کنجو یه همه پلونو بچه مرحمت که رقم 3567 خلی. بچه مرحمت میکنم رقم 3567 خلی 200 روبلی خود 1200 بگیریش مرحمت. رقم 3567 خلی مرحمت میکنم مردا جون 200 روبلی خود 1200 بگیریش مرحمت. بچه مرحمت میکنم 200 روبلی خود 1200 بگیریش مرحمت که 3567 خلی 3567 تکیده بگیر مردا جون منویسین. یا حرکت میکنم مردا جون 3567 خلی 200 روبلی خود 1200 بگیریش مرحمت. بچه مرحمت میکنم 200 روبلی خود 1200 بگیریش مرحمت که رقم 3567 خلی. یا حرکت میکنم مردا جون یا رقم میگیریم با جا سر میکنیم. بچه مرحمت میکنم 200 روبلی خود 1200 بگیریش مرحمت. هیچ önce sabah dedik. Ahmet Mahir narası olmadı ki. بچه مرحمت میکنم 200 روبلی خود 1200 بگیریش مرحمت.
بچه معلومات میکنم 200 روبلی خود 1200 بگیرش معلومات. یه حرکت میکنم برادر جانو رقم خودم میگیرم وجه سر میکنم 200 روبلی خود 1200 بگیرش معلومات. نه من خوب بدم نه کارم بچه معلومات میکنم 200 روبلی خود 1200. چی؟ آه دکتر بچه معلومات میکنم 200 روبلی خود 1200 بگیرش معلومات. میرم نه بچه معلومات که 200 روبلی خود 1200 بگیرش معلومات. یا بکنی میبرم نه اینجا با تلویزیون میکنید حرکت که بچه 200 روبلی خود 1200 بگیرش معلومات. 3 5 6 7 خله معلومات میکنم برادر جان. یا باقیجه یا в Париже ми в Париже ببینم آخه в Париж یا باقیجه بچه ها معلومات میکنم 200 روبلی خود 1200 بگیرش معلومات. حرکت میکنم برادر جان 200 روبلی خود 1200 بگیرش معلومات. بچه ها معلومات که 200 روبلی خود 1200 بگیرش معلومات میکنم. یه حرکت میکنم برادر جان یه رقم میگیریم وجه سر میکنم شروع 200 روبلی خود 1200 بگیرش معلومات. یا باقیجه بچه ها معلومات میکنم 200 روبلی خود 1200 بگیرش معلومات.
به خدا همه خیلی را میبینم اول یکم من چشمان بخشش میپرسم که اون چیزا تماشا کردم آخه این سگ همین رنگ همین ستیلو کی آخی شهرام رنگ همین پوشن میمون رنگ یریدگی هم همین رو کرده بچه هم آمده که 200 روبلی خود از 200 بگیرش من آمده برج خلیفه دریفت دارم و پنج چی شهره که هم پاریس داره هم برج خلیفه داره میره بخواه پاریس با اونجا به ویزه یا با پاریس در چند بار میرم نه توکیو رو هم داشته یا توکیو برام بچه هم آمد که 200 روبلی خود از 200 بگیرش من آمد که خط یا بیشتر شک ممکن تو کدومه بگراشی یا با پاریس این پدری بو باید میخوام بچه هم آمده که 200 روبلی خود از 200 بگیرش من آمد که رقمی 356 بچه هم آمده که 200 روبلی خود از 200 بگیرش من آمد بچه هم آمد که 200 روبلی خود از 200 بگیرش من آمد این پدری یا با دیم قسم بردم کی ده؟ کنکا دیگه من توی دیم بچه هم آمده که 200 روبلی خود از 200 بگیرش من آمد که امپیاد کیس بخرم میگم پدری رو بود تلقف میشم در خلال این دیگه یه سیلکا باید دیم اونو بلاگ گرم مختلف یا هزار رو بپرست یا پاریس اما بنای سلام پاریس بچه هم آمده که 200 روبلی خود از 200 بگیرش من آمد که یه حرکت میکنم وارد جانو اکیرا سفیده یا پاریس یا پاریس میدونیسته تو فرانسوی بچه هم آمد که 200 روبلی خود از 200 بگیرش من آمد میکنیم بچه هم آمد که 10 نفر تماشا کرده سه 4 رقم خولیه یا پاریس یا ایزاتی بچه هم آمد که 200 روبلی خود از 200 بگیرش من آمد که رقم 356 خولیه یا
Ama istilek çok iyi oyun. Şu an şey fitize pişti yok. İstilek çok iyi oyun. Ne kim arasın o zaman aktar ne haber? این مقصد علیم همه شما داریم که خودش هم Ama kolonu koyuyor stile. بچه ها مرامت میکنیم 200 روبل خود 1200 بگیرش مرامت کمان چه میگه 12 ها میکنیم کار برش باید میگه چی 12 ده چوار راست سخن یا ولی مهمون خودش بشه که اون مطرح کنه که به شکلی Al takma şartı. آخ این برای به شکل میده خواه Kim? کی؟ Benim onu. کی خواه؟ Ne o bedeliş kan. Xolog, ne xolog işte baxır bu. Ham komfortlu uzlaştı. بچه ها مرامت که رقم 356 7 خوله Anayı da telefona açalım. آخ تلفن گفته زد من افیش سردادم دیگه اون پاون بود بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت Bundan işte gibi با بوسکان چیزا بود Kokora میگی خیزم نه تانه نه Hadi ben ne uğraştım be? همونجا رفتم آیوگه لچنا بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت که رقم 356 7 خوله اوکی پوکی çok önemli. نارنگی بود نداشتم نه فرج برای ما خوی بادی یا بقیه بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیرش چی ماشین رو میدونم Automas var. Dinamik. Ne oldu kadar? Bir bu da kozlaştı. Vakti bu. Ama kolay hadi. کی؟ Ben burada. Ben de haftada bayağı basmış ki. اینه Ben boşuna nasıl ateş şunu buluyorum. Babarış hem kızarsa bakayım bacıyız. Kim de Yok zaten hep olmuş. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت میکنیم Abi diyorlar istiyormuş ne ismi şu an. Bu şey de mi çıkmış? Северная пшика. İstiyormuş ne şu an. Это мне котенок. Adam razmer bulup doğru zor ya. Çay benim razmer bakıyorum yiyormuş çelen poşoş nuşam. Poşoş çelen yiyormuş nuşam. Kim şu an bu kadar? Hamur. Bunu yeni barolar sizlerle taburu perde. Hı? Bunu iyi barolar gidiyor mu taburu. Şu Bir davul tane. bunu sarhoş doğru. بچه ها مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت شهرام ismi bu. Daha bir zamana bugün ne terzamış. Sat. Rastakovka çek. Santoş.
Kanına. شهرها میون مطرح صنایع خدماتی نظر ها میون مطرح همیشه کسا که چرا؟ میون مطرح Kanına. درام اینو خوب یه اینو خوبی بانو میشدم دیدو دامینجا والله شهرام این سنگا درام این میشه خوبه گردنایش کج میکنه خوبش میکنه بچه مرامت که 200 روبلی خود از اون سال Čo? آه بخدا بگو مخترم میکردم اونجا رو با هم رسوی سونه ماسا داتم رو من کستا بخورم ایتیه موقع فرد همه گوشت کرده همه فهمیدن 10 نفر باردار جانو 3 5 6 7 خالی هم دنیا من رو بکنم قسم رس خیلی فدا پدرم حالی پدری رو ندارم دم بریم ها این تموی ما بچه مرامت که رقمی 3 5 6 7 خالیه 3 5 6 7 خالیه مرامت که باردار جانو 200 روبلی خود از اون سال بگیرش مرامت مترو پارتیزان سکوره چی؟ با با اونو میرم من دوست میرم من انسان همه خیشم بگی چکو کنده چی؟ اول خفیف شد اونو بکو بچه مرامت که 200 روبلی خود از اون سال بگیرش مرامت که رقمی 3 5 6 7 خالیه Mera baba. Bezer meşa. 3 5 6 7 تکیده بگیر باردار جانو می نویسیم این آن اسکیل هم یافته میسیزم میشه بیام شد پایپو قایم چه نه تو بی در موزه پایپو در نداری همه رفتم همه چیده من Ay ay. ایدو داشتم داشتم بچه مرامت که رقمی 3 5 6 7 خالیه من پایپو 16 من رفتم کدام زنگ زده بود رنگ دادم چیزم دارم برازم رقمی 3 20 شهرام کولینری 5 شهرام کولینری 11 6 21 رقم 7 22 خطی اوشو چاوا روزینامه 200 روبلی خود از اون سال بگیرش مرامت یاره Telefon man ay grushka. Это бывает такое случайно. نه تو این گراونه چیه یون اوچ بیسه بزن 4 نفر باردار جانو 200 روبلی خود از اون سال بگیرش مرامت یه حرکت میکنیم باردار جانو اکی آنچه Bu manşer. 200 روبل خود از اون سال بگیرش مرامت میکنیم باردار جانو رقم 4 5 6 7 خالیه باردار جانو 500 از اون پریز موندگی جزاوت کشیدم یا پاریژ رقم 3 آنچه دوره چی 5 11 6 22 17
بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده که آخه شامل با اون جا رو بزرگ میکنم. یا من سیاه دارم یا مکالمه. ایمان چه؟ بچه هم آمده که رقم 3567 خوله کجا داری؟ داشتی نه؟ تمدین آقا آدم دو تمام. نه آه. آه. بچه هم آمده که رقم 3567 خوله بچه هم آمده که رقم 3567 خوله بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده یا حرکت میکنیم بردار جنوب یا رقم میگیریم بجای سر میکنیم شروع 200 روبلی خود 1200 بگیریش من آمده 3567 کیدا بگیریم بردار جنوب می نویسیم بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده دوام این مهارتی فوقی. توجیه میکنه دو پرا. مرسی. بچه هم آمده که 200 روبلی خود 1200 بگیریش من آمده 3567 خوله
بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیرش مرامت. حرکت میکنه مردا جان 200 روبلی خود 1200 بگیرش مرامت. محمد تیمی ماشین گوش مرا رکنه اکای سفر در تپوش. نه هرکس سفر دارن تو اکای سفر دان تپوش. خدا زنت شما یا الله. مرا به چی با اکا من طرف فریب نکردم که اکای سفر. خونی مردم میخورتون. خیلی تو دیم نباش تو به عقل باش ابی ما چی آخی دیوانه ای چی یا برای نرینی در زورت با ما طرف فریب کردم اپاش که ما بازی ما خیلی نیست بازی ما دیگه چه کارتا بازی اپاش که اپای اکای دالید که اسم میشه تا موتر اکای نه ما بلد خریده نه ما بلد میفروشه ما را چی میگو بچه من آمد میکنم رقم 3567 خوله 200 روبلی خود 1200 بگیرش من آمد بچه من آمد که 200 روبلی خود 1200 بگیرش من آمد همین دفعه یک گپ زیادی میزنه یک کلوچوب میپری بچه من آمد میکنم رقم 3567 خوله بچه من آمد میکنم 200 روبلی خود 1200 بگیرش من آمد هم باید نگوش کنگی آمین آمین ای ای
بچه معلوماتی که 200 روبلی خود 1200 بگیریش معلومات که رقم 356 خالیه. سه پنج شش هفت کتاب بگیریم بعد جانو منیشم 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. بچه معلوماتی که 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. حرکت میکنیم برده جانو 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. ایو ناتوری میرم و بنده آها ما میرم کیو که میرم دکس سکس کی مایدار çok. او مایده اومده سنم بچه معلومات که پاگا میرسه کروش پاگا می 200 روبلی خود 1200 بگیریش معلومات که رقم 356 خالیه برده جانو از سه گونجلایشی بوجینگا. بچه معلوماتی که 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. بچه معلوماتی که 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. بچه معلومات میکنیم 4 5 نفرم شیرین رقم 356 خالیه. 356 تکیده بگیریم 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. بچه معلوماتی که 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی. یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم 356 خالیه. حرکت میکنیم برده جانو 200 روبلی خود 1200 بگیریش معلوماتی.
رقم 3567 خله مرامت میکنیم برادر جان. 200 رو خود 1200 بگیریش مرامت. بچه مرامت میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 3567 خله. فرهاد مراد سلام اکا بازی چند سومه و علیکم السلام اکا فرهاد خوش آمدیم برا 200 روبلی اکا جون. یا رقم 200 روبل برا جون. 500,000 پریز موندگیم شرینر. 500,000 پریز موندگیم. 3 تا توز دا شرینر. Так что газоват кишер пава. 200 рубли ход 1200 бигириш марҳамат кард. Рақами 3567 холе. مرحمت میکنم بردارجان. 3567 خله دشنبه‌سی داری براجان نه دشنبه‌سی ندارم نه که بعد دشنبه‌سی میشود که در زبربانک پارتوی برات без проблема. перевод می‌داری هم آخر میکنی شرینر زبربانک مسکو по номеру карту по номеру телефон میبره برات. میگیری перевод میکنی. رقم 331 زادی سومتا جوشیده قبول میکنی. فورا دالشی بازی میکنی. فورا بازی نمیکنی بردارجان. 520 6 20 رقم یاف 20 رقم 531 очкош 4 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یا حرکت میکنم بردارجان. 200 روبلی خود 1200 بگیریش مرامت. رقم 3567 خله 3567 تکیده بیرون بردارجان. من نیستم 8-10 نفر اکترینر 3567 خله. چهار رقم خله بردارجان. 500,000 پریز موندگیم. 3 تا توز دا. Так что газоват کرد. 200 روبلی خود 1200 بگیریش مرامت. کم желانی دارم مرامت اینه بچه. رقم 320 5 10 تا 6 22 تا رقم یاف 22 تا ورچه مرامت میکنم بردارجان. 200 روبل خود 1200 بگیریش مرامت. یا حرکت میکنم بردارجان. 200 روبلی خود 1200 بگیریش مرامت. کدام رقم بگیریم دکه فرهاد. رقم 312 5 20 6 31 7 11 رقم 6 31 очкош مرامت میکنم بردارجان. با تماشا رقمو پر نمیشه. 4 رقم خله 3567 باشه هم کس بوزینگر مرامت که بچه 3567 هم بگیریم بردارجان. بوزه سر میکنیم. 200 روبل خود 1200 بگیریش مرامت که بچه. 3567 خله مرامت میکنیم بردار.
بچه مرامت که 200 روبل خود 1200 بگیریش مرامت که یه حرکت میکنیم مرد جانو، یه حرکت میگیریم موجه سر میکنیم. به 100 روبلی خود 1200 بگیریش مرامت که حرکت میکنیم مرد جانو 3 5 6 7 خوله 200 روبلی خود 1200 بگیریش مرامت که بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که یه حرکت میکنیم مرد جانو، رقم خوله میگیریم با جای سر میکنیم شروع 200 روبلی خود 1200
بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن. یا رقم میگیریم باردارو بزیر سر میکنیم حرکت کن. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که شریدم. یک رقم میگیریم باردارو بزیر سر میکنیم حرکت که شرید بچه لگو جلوی شده یک باری بلوک زد. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن. یک رقم میگیریم باردارو بزیر سر میکنیم حرکت که لگو جلوی شده بری بلوک زد رقمای خولی بگی بچه بزیر سر کن. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن. بچه حرکت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت که شریدم. یک رقم میگیریم باردارو بزیر سر میکنیم مرامت که لگو جلوی شده بری بلوک زد. بچه مرامت که رقمای خولی دستادی خود 1200 روبله بگیریش حرکت کن.
بچه هم آرامت که رقمش خوردی دستادی خود از اون دستاد رو بگیری شرکت. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت میکنیم. یه حرکت میکنیم مرد جانو، یه رخه میگیریم وجه سر میکنیم. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت یه حرکت میکنیم مرد جانو، یه رخه میگیریم وجه سر میکنیم. شروع در 200 روبلی خود 1200 بگیریش مرامت. رقم 356 خوله مرامت بکنیم. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت. حرکت میکنیم مرد جانو، 200 روبلی خود 1200 بگیریش مرامت. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یه حرکت میکنیم مرد جانو، یه رخه میگیریم وجه سر میکنیم. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت. یه حرکت میکنیم مرد جانو، یه رخه میگیریم وجه سر میکنیم. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 356 خوله. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 356 خوله. بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 356 خوله.
بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیریش مرامتی. بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 3567 خالی های 4-5 نفر برادر جانو بگی 3567 بازی از سر میکنیم شیرینه 500,000 پریز موندگی برادر جانو تکش تو گزاوت میکنیم شیرینه 200 روبلی خود 1200 بگیریش مرامت چیگم که قمه هیچ اکا جون شتیم هم جای خواه بازی رفت اکا منوچهر اکا ارکینت باتش نشید برا فکر رقمات اهمیت نمیتی چوکا در کساس خوب 6-7 نفر برادر جانو مرامت میکنیم رقم 3567 خالی های 200 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم سه پنج شش هفت خالی مرامت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت رقم 36 15 6 20 7 21 مرامت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم برادر جانو یا رقم میگیریم بازی سر میکنیم شیرینه بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم برادر جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت رقم 3 21 5 20 6 21 7 21 بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت
بچه مرامت که 200 روبلی خود 1200 بگیریش مرامت یا حرکت میکنیم برادر جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم شیرین رقم 3567 قولیه 3567 کیده بگیریم برادر جانو می نویسیم 200 روبلی خود 1200 بگیریش مرامت حرکت میکنیم برادر جانو 500,000 پریز موندگیم تکش تو گزاوت کرد 8-10 نفریم شیرین 200 روبلی خود 1200 بگیریش مرامت رقم 3567 خالیه مرامت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت اینا باشه اگون جلایوشی مرامت که بچه 200 روبل خدای 1200 بگیریش مرامت 500,000 پریز موندگیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت رقم 3567 خالیه 3567 کیده بگیریم برادر جانو می نویسیم رقم 320 523 610 711 مرامت میکنیم برادر جانو 200 روبل خود 1200 بگیریش مرامت لوبوی جلوشی مرامت میکنیم برادر جانو لوبوی کسامی سومش رقمش زد سومتا جوشده قبول کرد فورات دلشی بازی میکنیم فورات نمیکنیم برادر جانو 200 روبل خود 1200 روبل بگیریم صد روبلی خود 1200 بگیریش مرامت که برادر جانو 3567 خالیه 3567 کیده بگیریم برادر جانو می نویسیم رقم 310 10 510 610 722 چون باید خمبا میدروی و میبروی 200 روبل خود 1200 بگیریش مرامت که بچه رقم 3567 خالیه 3567 تکیده بگیریم برادر جانو می نویسیم یه حرکت میکنیم برادر جانو 200 روبلی خود 1200 بگیریش مرامت 3567 تکیده بگیریم برادر جانو می نویسیم 200 روبل خود 1200 بگیریش مرامت
بچه ها مرامت کرده 100 روبلی خود 1200 بگیریش مرامت کرد. کسی جوست نگیفتن شون بچه ها مرامت کرده 100 روبلی خود 1200 بگیریش مرامت کرد. بچه ها مرامت که رقم 356 خورده 100 روبلی خود 1200 بگیریش مرامت کرد. بچه ها مرامت که 100 روبلی خود 1200 بگیریش مرامت کرد. یه حرکت میکنم برده جانو 356 خوریه. بچه ها مرامت که رقم 356 خوریه. بچه ها مرامت که 100 روبلی خود 1200 بگیریش مرامت که رقم 356 خوریه.
بچه من آمد که 200 روبلی خود 1200 بگیرش من آمد که 3 5 6 7 خلیه. بچه من آمد که 200 روبلی خود 1200 بگیرش من آمد که رقم 3 5 6 7 خلیه. بچه من آمد که 200 روبلی خود 1200 بگیرش من آمد یه حرکت میکنم برده جانو 3 5 6 7 خلیه. حرکت میکنم برده جانو 3 5 6 7 خلیه. 200 روبلی خود 1200 بگیرش من آمد بچه من آمد که 200 روبلی خود 1200 بگیرش من آمد رقم 3 5 6 7 خلیه من آمد میکنیم. حرکت میکنم برده جانو 3 5 6 7 خلیه. 200 روبلی خود 1200 بگیرش من آمد یه حرکت میکنم برده جانو 3 5 6 7 همه گیریم بوجه سر میکنیم 200 روبلی خود 1200 بگیرش من آمد
بچه مرامد که 200 روبلی خود 1100 بگیرش مرامد که رقمی 356 خوله بچه نیسته اگون بوزینگر خطی خمبا بجنگه 200 روبلی خود 1200 بگیرش مرامد بچه مرامد که 200 روبلی خود 1100 بگیرش مرامد سپسیوی است که قد یک دفعه بیمون پدرم بچه مرامد که 200 روبلی خود 1100 بگیرش مرامد که حرکت میکنی مرد جانو 356 خوله حرکت میکنی مرد جانو 356 خوله 200 روبلی خود 1100 بگیرش مرامد
حرکت میکنی مرد جانو. رقم 356 خالی 200 روبلی خود 1200 بگیرش مرامتی. بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیرش مرامتی. بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیرش مرامتی. بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیرش مرامتی. بچه مرامتی که 200 روبلی خود 1200 بگیرش مرامتی. رقم 357 خالی مرامت میکنی مرد جانو. همه کسا شیرونی 200 روبلی خود 1200 بگیرش مرامتی.